ویل ءِ پژدر ءَ دزگیر بوتگیں ملزمانی کیس ءِ ہمک روچ ءِ بنیاد ءَ جیل ءِ توکا گوش دارگ ءِ فیصلہ۔ سیالکوٹ ویل ءَ سری لنکا ءِ شہری ءِ کوش ءَ دزگیر بوتگیں ملزمانی بندی جاہ ءَ ٹرائل کنگ ءِ فرمان شنگ کنگ بوتگ۔ سیالکوٹ پولیس ءَ کیس گوش دارگ ءِ واستہ آمید گس ءِ تہی کارانی وزیر ءِ وسیلہ ءَ درخواست جم داتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءُ سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ پیٹرولیم لیویز ءُ سیلز ٹیکس ءِ گیشی ءَ ہر چیز ءِ نہاد گران بیت۔ سرکار چو گوشیت، وردنانی چیزانی نہاد گیشی کنگ نہ بیت۔ I am F ءَ گوں کولبندی ءِ شرط چیر دئیگ بوتگ اَنت۔ کتگ ءُ گوشتگ کہ سرکار ءِ I am F ءَ گوں کتگیں کولبند ءِ درچ ءَ یک دگہ منی بجٹے پیش کنگ ءَ اِنت۔ Peoples party I am F ءُ سرکار ءِ منی بجٹ ءَ رد کنت۔ بختیار آباد ءَ کچی واٹر سپلائی اسکیم فیز 1 ءَ ماہے لکھاں کلدار ءِ کرپشن ءِ انکشاف بوتگ۔ محکمہ پی ایچ ای ءِ اسٹاف ءَ ناجائز کنکشن داتگ ءُ لکھاں کلدار ءِ رشوت زرتگ۔ دومی نیمگ ءَ بختیار آباد ءُ بھاگ ناڑی ءِ مہلوک پہ ترمپے آپ ءَ تلوسگ ءَ اَنت۔ جعفر آباد ءَ پنجاب ءَ چہ کوئٹہ ءَ روکی ٹرین ورناہے لگت داتگ، نوجوان سک ٹپی بوتگ۔ گوں نگیگی جاور ءَ ڈی ایچ کیو اسپتال ءَ سر کنگ بوتگ۔ ہالانی رد ءَ ٹپی بوتگیں مرد ءَ لوگی جیڑہانی سبب ءَ وت کشی کنگ ءِ کوشست کرتگ۔ سپریم کورٹ ءِ نیمگ ءَ اے پی سی ویل ءِ کیس ءِ سرکار ءِ رپورٹ جم کنائینگ ءِ واستہ 3 ہفتگانی مہلت دیگ بوتگ۔ اے پی سی کیس ءِ گوشدارگ ءِ زمستان ءِ موکل ءَ پد گوشدارگ ءِ گمان اِنت۔ چریشی ءَ پیسر سپریم کورٹ ءَ سرکار ءَ عمل درآمد رپورٹ ءِ 4 ہفتگانی نیام ءَ جم کنائینگ ءِ فرمان داتگ۔ مستونگ ءَ آروس ءَ روکیں مردمانی گاڑی چپی بوتگ، یک مردمے بیران ءُ 24 ٹپی بوتگ ءُ لہتے ٹپیانی جاور نگیگ اِنت۔ ویل مستونگ ءِ دمگ پریشکرم ءَ پیش اتکگ۔ ویل ءَ پد ریسکیو ٹیم ءَ ٹپی ڈی ایچ کیو اسپتال ءَ سر کتگ اَنت۔ لاہور ءِ بینکنگ آمید گس ءَ ایف آئی اے منی لانڈرنگ ءِ مقدمہ ءَ شہباز شریف ءُ حمزہ شہباز ءَ ہوار اے دگہ ملزمانی ہلاف ءَ چالان جم کنائینگ ءِ کڈنی داتگ۔ بینکنگ آمید گس ءِ جج اسلم گوندل ءَ کیس گوش داشتگ۔ شہباز شریف ءُ حمزہ شہباز ادارکی ضمانت ءِ میعاد ءِ ہلاس بوگ ءَ پد آمید گس ءَ پیش۔ پنجاب اسمبلی اپوزیشن لیڈر حمزہ شہباز ءُ مسلم لیگ ءِ راہشون گوشتگ کہ عمران نیازی ءِ ہلاف ءَ دروگ، گران بہائی ءُ کرپشن ءِ ایف I R king بوتگ۔ پی ٹی I ءَ نوکیں پاکستان ءِ نام ءَ کوہنیں پاکستان تباہ کتگ۔ اے سرکار ءِ ہلاف ءَ ہمک فورم ءَ جہد کنیں، بائدیں آصف زرداری بچاریت ءُ بیان بدنت۔ مروچی گران نیادی ءِ شرح 18 درسد اِنت۔ مسلم لیگ نون ءِ سینئریں راہشون رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ نیب ءِ راستی ءَ درست زاننت، مزن وزیر ءَ ڈی جی نیب تقرری وت کتگ۔ نوکیں ڈی جی نیب ہم مزن وزیر ءِ بیرگری ءِ کارروائی ءَ دیما بارت۔ گوستگیں روچ ءَ لین ءِ 1 یونٹ ءِ نہاد 5 کلدار گران کنگ بوتگ۔ ڈالر ءِ نہاد 200 کلدار داں سر بیت۔ دری کارانی کارگس ءِ ربالکار عاصم افتخار ءَ گوشتگ کہ 19 دسمبر ءَ بوؤکیں او آئی سی دیوان ءِ تیاری سرجم کنگ بوتگ ءُ اے دیوان افغانستان ءِ جاورانی سرا پاکستان ءَ بوگ ءَ اِنت۔ دیوان ءَ افغانستان ءِ مہلوک ءِ کمک ءِ واستہ گامگیج زورگ بیت۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 11 مردم بیران۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28,823 ءَ سر۔ چرے وبا ءَ تنیگت ءَ 12,88,761 مردم اثرمند بوتگ اَنت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 50,859 ٹیسٹ کنگ بوتگ اَنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ عمران فاروق کوش کیس ءِ ملزمانی سزا ءِ ہلاف ءَ اپیلانی سرا فریقینانی دلائل سرجم بوہگ ءَ پد فیصلہ محفوظ۔ چیف جسٹس اطہر من اللہ ءُ جسٹس عامر فاروق ءَ فیصلہ محفوظ کتگ۔ بنجاہی سرکار ءِ نیمگ ءَ ڈپٹی اٹارنی جنرل ءِ دلائل ءُ نبشتہی پسہ گراف ءِ ہمراہی ءَ پیش کنگ اَنت۔